أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل ذرة 100,000 مرة. يا شيخ عبد القادر شيئا لله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب التاج والمعراج والبراك والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والألم. اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم
سید العرب والعجم جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كهف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه كعب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد ابن عبد الله نور من نور الله نور من نور الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وأصحابه وسلموا تسليما كثيرا كثيرا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد للہ رب العالمین۔ جناب علی آج کی یہ تقریب سعید ہے، یہ جناب نائب غوث اعظم سند السالکین نیر الواصلین نیر علم و عرفاں حضور قبلہ عالم امام المتقین سید حسین شاہ صاحب قادری سجادہ نشین ششم دربار قادریہ فاضلیہ ان کے سال ثواب کے لیے مقرر کی گئی ہے، اور اس میں یہ مختار حسین اکبر صاحب انہوں نے کلام پاک پڑھ کے پیش کیا ہے، تو پیش کرتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ختم قرآن پاک 6 بار جی، سورۃ یاسین شریف 600 بار، سورۃ الرحمن، سورۃ واقعہ، سورۃ ملک، سورۃ مزمل، سورۃ الاعلیٰ 600 بار، سورۃ علم نشرہ، سورۃ القدر، سورۃ الکوثر، سورۃ الکافرون، سورۃ نصر، سورۃ فلق، سورۃ الناس، سورۃ فاتحہ، آیت الکرسی 700 بار، سورۃ اخلاص 35,000 بار، آیت کریمہ 75,000 بار، کلمہ تمجید 75,000 بار، کلمہ طیبہ 80,000 بار، یا اللہ ہو یا رحمان ہو یا رحیم ہو یا حی یا قیوم 70,000 بار، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم 70,000 بار، درود شریف 70,500 بار، درود ہزارہ 3,000 بار، اور درود غوثیہ 1200 بار، درود خضری 1200 بار، درود نعمت عظمیٰ 1200 بار، درود امام بصیری 1200 بار، درود خمسہ 60 بار، درود ماہی، درود تنجینہ، درود ناریہ، درود تاج 60 بار، درود مقدس 6 بار، درود لکھی 6 بار، درود اکبر 6 بار، درود کبھی تیامر شریف 4 بار، قصیدہ غوثیہ شریف 600 بار، قصیدہ بردہ شریف 600 بار، الرحمن 45,000 بار، سبحان اللہ 45,000 بار، اللہ لطیف بعبادہ 45,000 بار، استغفر اللہ 30,000 بار، دعائے گنجل 7 بار، اور درود سیدہ طیبہ طاہرہ خاتون جنت 125 بار۔ اس کے علاوہ جو بھی کلام پڑھے پیش کرتے ہیں حضور دعا فرمائیں کہ درجات کی بلندی کے لیے، اور دربار قادریہ فاضلیہ کی مشکلات اللہ تعالیٰ دور فرمائیں، اللہ تعالیٰ مشکلات سے نجات عطا فرما دیں، آمین اللہم ربنا آمین۔ الہی فیوزات و برکات روز افزوں و نور ظہوری خاندان عالیہ قادریہ فاضلیہ ہمیشہ برقرار وعلی الدوام قائم و دائم تا یوم قیامت از عنایت کرم تو ماند
یا رحیم یا کریم یا قائم یا دائم یا حی یا قیوم یا ذا الجلال والاکرام برحمتک یا ارحم الراحمین۔ وعدائی خاندان مخذول مقہور و زر دربار مردود مطرود ماند، یا مانع یا دافع یا جبار یا قہار بحق حامیم عین سین قاف کاف ہا یا عین صاد الہی بحرمت النبی سید الکونین ورسول الثقلین صلی اللہ علیہ وآلہ وسلم بشموس فیضان ز مسرت افات و افادت مرشد الوقت حضرت مولانا ڈاکٹر سید مفضل محی الدین قادری ابن مولانا حضرت سید فضیل احمد محی الدین قادری، جناب سید کمران محی الدین قادری، جناب سید رضا محی الدین قادری، جناب سید اظہر محی الدین قادری، حضرت سید راغب محی الدین قادری، ابن مولانا حضرت سید الطاف محی الدین قادری، ابن مولانا حضرت سید بدر محی الدین قادری، ابن مولانا حضرت سید نظر محی الدین قادری، ابن مولانا حضرت سید حافظ ظہور حسین شاہ صاحب قادری، ابن مولانا حضرت سید حسین شاہ صاحب قادری، ابن مولانا حضرت سید حافظ احمد شاہ صاحب قادری، ابن مولانا حضرت سید محمد شاہ صاحب قادری، ابن مولانا حضرت سید غلام غوث شاہ صاحب قادری، ابن مولانا حضرت سید اہل اللہ غلام قادر شاہ صاحب قادری، ابن مولانا حضور قطب معظم سید ابو الفرا محمد فاضل الدین قادری، راب عارف کے فرق تفاخر دا دارین منور فرما، یا نور الانوار یا مظہر الاسرار الہی بحرمت النبی سید ابرار والہ الاطہار وصحابہ الاخیار وبحق یا شیخ عبد القادر شیئا للہ شیئا للہ شیئا للہ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب القرض وقنا عذاب المرض وقنا عذاب السفر وقنا عذاب المیزان وادخلنا الجنة مع الابرار یا عزیز یا غفار یا رب العالمین ربنا افرغ علینا صبرا وثبت اقدامنا وانصرنا على القوم الكافرین ربنا لا تؤاخذنا ان نسینا واخطانا انك انت الغفور الرحیم ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم احفظني مرشدي ذريتي ظاهرا وباطنا من جميع أعدائي وحببني في قلوب المؤمنين اللهم احفظني ذريتي من كل شيطان رجيم وقل ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون وفوض أمري إلى الله إن الله بصير بالعباد فوقاه الله سيئات ما مكروا صلى الله تعالى على رسوله خير خلق نور عرشه وزينة فرشه امام الانبیاء والمرسلین خاتم النبیین شفیع المذنبین رحمت للعالمین سیدنا و مولانا محمد وعلى آلہ وصحابہ واخوانہ وامجاد ازواج ذریاتہ واہل بیتہ وامتہ واولیاء امتہ وعلماء امتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔